بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. میرے والو میرے سارے بھنوں تے بھراواں نوں اللہ تعالی خوش رکھے شاد و آباد رکھے. اس دعا دے نال کردے ہیں اج دی ویڈیو شروع. ویڈیو شروع کرن تو پہلے ایک چھوٹی جی ریکویسٹ کہ جڑے بھن بھراواں نے میرے چینل واسطے ویر سبسکرائب نہیں کیتا تے میرے چینل واسطے ویر سبسکرائب کر لو تاکہ یہ آن والی ہر بیل دا بٹن ضرور پریس کرو تاکہ ساڈی آن والی ہر ویڈیو تہاڈے تک برابر پہنچدی رہے. صبح صبح دا ٹائم نماز فجر اسی ادا کر لئی ہے تے ہن کھان لگے ناشتہ تے ناشتے دے وچ نال میں کرونا بیگم صاحبہ دی ہیلپ کیونکہ صبح صبح دا ٹائم ہے تے کام دے ٹائم نہ پہنچنا ہوندا سی تے ہن بیگم صاحبہ دی ہیلپ کرانے ہیں تے اپنے بھنا بھراواں نوں دکھانے ہیں تے اسی ناشتہ بنان لگے. بسم اللہ الرحمن الرحیم. ہوں اس نال کیا ناشتہ صاحب نے کام جانا ہے تو ہوں صاحب نے ہاتھ والا لگیا اس کو بنا کے ਸਾਸਰੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਿਆਰੀ ਹੋ ਗਈ ਹੈ ਤੇ ਕਹਿੰਦੇ ਜੇ ਸਾਸ ਜਿਆਦਾ ਪਿਆਰ ਕਰੋਗੇ ਤਾਂ ਤੁਮ ਆਉਂਗਾ.
ser la mejor fraternidad. ਬੱਚਿਆਂ ਵਾਸਤੇ ਪਰਾਂਠਾ ਬਣਾਉਣ ਲੱਗੇ ਆ ਸਪੈਸ਼ਲ ਨਿਮਲਾ ਜੀ ਨਿਮਲਾ ਪਰਾਂਠਾ ਬੱਚੇ ਨਾਸ਼ਤਾ ਤਿਆਰ ਹੋ ਗਿਆ ਹੁਣ ਕਰਦੇ ਆ ਨਾਸ਼ਤਾ ਛੱਤਾਂ ਪਲਸਤਰ ਕਰਦੇ ਸੀ ਅੱਜ ਵਾਲੀ ਪੀਰ ਦੀਆਂ ਦੁਬਾਰਾ ਸ਼ੁਰੂ ਕਰਨੀਆਂ ਪਲਸਤਰ ਦੀਆਂ ਸਾਡਾ ਟਾਰਗੇਟ ਆ ਗਿਆ ਘਰ ਵਾਲੀ ਸਾਈਡ ਅਤੇ ਫਰੰਟ ਵਾਲੀ ਸਾਈਡ ਸਾਰੀ ਅਸੀਂ ਪਲਸਤਰ ਕਰ ਗਏ ਇਨ ਸ਼ਾ ਅੱਲਾ ਸਾਰੀ ਸਾਈਡ ਕਰ ਗਏ ਜ਼ਿਆਦਾ ਲੱਗੀ ਅਸੀਂ ਖਾ ਜਾਂਦੇ ਹਾਂ ਭੁੱਖ ਲੱਗੀ ਨਹੀਂ ਲੱਗੀ
सब्सक्राइब करें, बेल का बटन जरूर प्रेस करें ताकि मेरी आने वाली हर वीडियो उन्हें तक पहुंच जाए। आज तो बोलता है एंड